ناظرين اوهان سان اهم خبر شيئر ڪنداسين قاضي احمد کان ارادو نيوز جي رپورٽر ڄام راشد علي انڙ جي Qazi Ahmed ۾ all Sindh night tape ball cricket tournament جو آغاز ٿي ويو chief organiser Rais Mumtaz Jatoi media سان ڳالهه ٻولهه ڪندي چيو ته هي ٽورنامينٽ 4 ڏينهن تي مشتمل آهي هن ٽورنامينٽ ۾ سنڌ جي مختلف شهرن مان 13 مختلف ٽيمن حصو ورتو آهي هي ٽورنامينٽ فري آف انٽري آهي جيڪا ٽيم فائنل کٽيندي انهي کي موٽر سائيڪل انعام ۾ ڏنو ويندو ۽ رنر ٽيم کي ڪيش انعام سان نوازيو ويندو. مير محمد جوڻو وڌيڪ چيو ته سنڌ حڪومت جي طرفان قاضي احمد شهر ۾ ڪو به سرڪاري ڪرڪيٽ گرائونڊ ناهي ۽ ڪرڪيٽ جي حوالي سان مون پنهنجي 8 ايڪڙ زمين تي ڪرڪيٽ گرائونڊ ٺهرايو آهي حڪومت کي گهرجي ته قاضي احمد شهر ۾ ڪو سرڪاري ڪرڪيٽ گرائونڊ ٺهرائي ڏنو وڃي. هن ٽورنامينٽ جو chief organiser Rais Mumtaz Ali Jatoi, Ashir Ali Khanzado ۽ Seth Javed Ali Lakho ۽ Jatoi challenger club طرفان منعقد ڪيو ويو آهي. هن tournament ۾ chief guest U C Goram Marri جي چيئرمين رئيس غلام سرور جتوئي، رئيس قائم علي جتوئي، رئيس راڻو خان، رئيس گل حسن عرف Jaro Khan Jatoi, city vice chairman Ghaffar Khan Jatoi, Haji Ali Lashari, Haji Raza Muhammad Mehar, Babu Jatoi, Aziz Marri, صحافي عنايت الله بالادي، ذوالفقار جتوئي، آفتاب جتوئي آهن. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز کا پلاٽ 3,36,000 کا تھا اور اس کی انسٹالمنٹ تھی 5600 اور اب کرنے جا رہا ہے اس کو 5 لاکھ پہ اور اسی طریقے سے 120 گز کا پلاٹ جو تھا وہ 5 لاکھ کا تھا جو کہ اب ہونے جا رہا ہے 8 لاکھ کا اور اس کی انسٹالمنٹ ریٹ تھی 8500۔ پروجیکٹ پر ڈیولپمنٹ کا کام بہت تیزی سے جاری ہے، تو آج ہی اپنا پلاٹ جلد از جلد بک کروائیں 1 جون سے پہلے پہلے اور اپنا فیوچر سیو کریں، اپنے بچوں کا فیوچر سیو کریں۔ بہت شکریہ، اللہ حافظ۔